بسم الله الرحمن الرحيم. شروع ہے اللہ دے ناں نال جیڑھا ٻہوں مہربان ہے، ہمیشہ رحمت کرݨ والا ہے۔ لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت. قریش کوں ہک ٻئے نال گھلا ملا ݙتا ڳئے۔ انہاں کوں گرمی تے سردی دے سفراں کیتے ہیلکا کر ݙتا ڳئے۔ بس چاہیے جو او ایں گھر دے رب دی عبادت کرن۔ الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. جیں انہاں کوں بکھ ویلے کھاݨا کھوایا اتے ہر طرح دے ݙر ݙکل کنوں امان وچ رکھیا۔ صدق الله.